دوستو السلام علیکم، میں ہوں محمد عاصم تے تساں دے پئی وے یوٹیوب چینل سیم ملانا۔ دوستو اساں کوئی ویڈیو بنائی ہے، رات سارے کول بارش ہے بڑی زبردست قسم دی، فجر اساں اوہ ویڈیو بنائی ہے، کوئی پانی سوک تے گئی بھرل وتی، کافی ساری اچھی ویڈیو رہ گئی ہے، او تو کو دکھانی ہے۔ اگر ویڈیو پسند آئے تو لائک کرے سو، چینل کو ضرور سبسکرائب کرے سو۔ اللہ حافظ۔